کٹ۔ جھاڑ پھاٹ، جھاڑ پھاٹ، جھاڑ پھاٹ، فل لئی کھڑے۔ لیکن میݙا نہیں دل آہدا، بس میں کیا کراں، میری ذال نہ ہوندی تاں میں ہائے، ہائے، مر ونڄاں ڳڑ کھا کے۔ روزہ ہے نہ تاں ڳڑ کھا کے مر ونڄاں۔ لیکن میں ونڄاں ہا لڳا، لیکن مجبوری ہے۔ سحری میں کیا کیا پانا ہے، کیا کیا کھایا ہے آپ نے؟ چینل شروع کرنا ہے تو کر لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میری پیاری یوٹیوب فیملی، کیسے ہو؟ امید کرتی ہوں ٹھیک ہوں گے۔ کٹ دے مسئلہ کی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے میری یوٹیوب فیملی؟ ٹھیک ہو؟ امید کریں تہاݙے دعاواں نال اساں بھی ٹھیک ہے۔ میرا چینل تہاکوں چنڳا لڳے تو لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ تساں ݙیکھسو اڄ ولاگ کیویں شروع کریندی پئی ہے۔ تھوڑی تھی ڳئی لیٹ، ایں ڳالھ بس ولاگ ہی شروع کریندی پئی ہاں تے اپݨی سحری وی گھن کے کھاوݨ کیتے آندی پئی ہاں۔ اڄ سحری دے وچ ݙہی ہے، کیونکہ رات جو میں سالن بݨایا، سالن بچا کائنی، تاں صبح صبح اساں ݙہی منگوائی ہے، جو کھڑے تھے۔ تے صبح صبح اساں ول ݙہی منگوائی ہے، میں کہ چلو سحری اساں ݙہی نال کر گھنوں۔ ویسے وی میکوں اچھی چنڳی ݙہی نال لڳدی ہے، مطلب سالن اگر ہووے وی صحیح تاں میں خاص کائنی گھندی سالن، میکوں ݙہی صحیح لڳدی ہے۔ تاں میں سحری کریندی پئی ہاں، اگر کہیں یوٹیوب فیملی چوں کہیں حالی سحری کرݨی ہے تاں اے سحری ہے پئی ݙہی دے نال مزے مزے دی، کیونکہ ݙہی نال سحری کرݨ نال مزہ ہی الگ ہے۔ تے سارا ݙینہہ تریہہ وی نہیں لڳدی تے بھکھ وی نہیں لڳدی۔ میرا تاں شروع کنے فیورٹ ہے ݙہی نال کھاݨا کھاوݨا، سحری کرݨا۔ اساں ہݨ سحری کریندے پئے تے ولا تہاکوں اڳوں دی ویڈیو وی شیئر کریسوں۔ میں سجاد ݙکھا نا۔ ہاں، او میرا بیٹا وی روزہ رکھدا، او اے ساݙا ہی وے، اے سجاد ملک، اے وی سحری پیا کریندے وے۔ ملک کوں کوئی ڳالھ ݙساں چا میں ٻئی ڳالھ۔ ملک اپݨی فرمائش ݙسا ݙے جلدی جلدی۔ ملک، میں ݙسے نہیں، پتہ میں کیا آکھی صبح صبح۔ صبح صبح میکوں آہدے، امی میکوں مطلب روٹی ݙے ݙے، ول میں کہ ٹھیک ہے، آہدے ول پتہ کیا، میکوں تاں سمجھ آندی ایندے ڳالھ دی۔ آہدے امی میں روزہ رکھدا پیاں، میں کہ چلو ٹھیک ہے، ول روزہ دے بعد پتہ کیا فرمائش کریندے، میں سموسے وی گھنساں، پکوڑے وی گھنساں، پنڈو وی گھنساں، دہی بھلے وی گھنساں، اتنی چیزاں دا ناں گھندا ڳئے، اتنی گھندا ڳئے، میکوں اتنا ہنسی آئی کھڑی ہے، تے او آہدے کہ میں اگر روزہ رکھساں تاں میکوں اتنا چیزاں ملسن۔ تے میں کہ چلو کوئی ڳالھ نہیں، توں روزہ رکھ۔ ہاں۔ اے چیزاں ساریاں گھنساں؟ تصویر کڈھ پوری سیٹ وچ۔ ہاں۔ یوٹیوب فیملی نال الوا تے صحیح تھوڑا ہک۔ الوا یار، بائے بائے کر ݙے، چلو روزہ تاں رکھدا پئے۔ میرا بیٹا آہدا پئے، میں وی روزہ رکھدا پیا تے سارے روزہ رکھو تساں۔ روزہ رکھیندا پئے؟ اگر ہک معذور روزہ رکھ سڳدے تے ٻیا کوئی نہیں رکھ سڳدا، رکھ اچھا، ولا ہݨ تیݙی فرمائش کیا ہے؟ کھجوراں؟ ٻیا؟ ٻیا سموسے پکوڑے۔ اچھا، ٻیا؟ ٻیا دہی بھلے؟ واہ بھئی واہ، ݙٹھے وے خوش تھیندا ٻیٹھے کہ میں اگر روزہ رکھساں تاں میکوں ڈھیر سارا چیزاں ملسن۔ خوش کھلدا ٻیٹھے۔ اچھا، یوٹیوب فیملی کوں آکھ ساکوں چیزاں گھنا ݙیسو۔ آکھو تاں، آکھ تاں۔ گھن ݙیسن؟ ہاں، گھن ݙیسن، کیوں نہ گھن ݙیسن؟ اچھا، چلو ول ٹھیک ہے۔ ٻیا ایݙو ٻیٹھے وے سئیں، سوڑ پاتی ٻیٹھے وے۔ ہاں، او روزہ رکھدے پن سوڑ پا کے۔ چھوٹا میݙا ݙیکھو کیویں ٻیٹھے، وݙے کوں ݙیکھو تاں سوڑ پاتی ٻیٹھے۔ ایمان ہے، ایمان، جیندا ایمان ہووے ایمان۔ اوندا ایمان کائنی؟ بے ایمان ہے؟ ہیں؟ ہیں ملک؟ بے ایمان ہے تاں؟ ہاں، ݙٹھے وے یوٹیوب فیملی؟ اے ساݙا چھوٹا معذور پتر وے ݙیکھو۔ 24 سر تو کائی وے ٻیٹھے وے، جیویں ٻیٹھے وے۔ نہ ہک منٹ ہی کائنی وے ستا۔ تے او ݙر کولوں نہ سمدا ہووے جو بھئی میݙا متاں روزے the time مک ونڄے، میکوں نہ اٹھیسن۔ ایویں ڳالھ ہے؟ ہاں، ݙٹھے وے یوٹیوب فیملی؟ بٹ پئے وے۔ اے سئیں چھوٹو گولو مولو۔ جیڑھے ٻال نندر ہوون سکون کتنا ہوندا ہے۔ اے گولو مولو پئے وے، گھٹ تھی آئی کو کوئی پتہ کائنی۔ اے روزے دوران اٹھدا ضرور ہے، لیکن اے پھتکدا پئے وے، لیکن اساں ایکوں اٹھاوݨا نہیں چاہندے۔ کیوں اے اٹھی ڳیا تاں اے سارے کوں نہ کھاݨا کھاوݨ ݙیسی، تے نہ روزہ رکھݨ ݙیسی، نہ کشی آکھسی ہر شے میں رکھی ہے تے میں کرݨے۔ ٹھیک تھی ڳیا یوٹیوب فیملی، دعا کرݨی ہے ساݙے چھوٹے بیٹے واسطے خاص طور جے، کیونکہ ساݙا ایہو گولو مولو تاں ہے، تے باقی اس ویلے معذور ہے پیا، اتھ ٻیٹھے تھیا، پر وݙا ٻیٹھے وے تھیا۔ ہݨ سحری the time پرو پرو تکڑی پارٹی ٻیٹھی ہے۔ سحری the time ہے پیا۔ پتہ ہی؟ سحری کریندے پئن۔ ملک صاحب۔ تے ٻئے ٻال اندروں پھتکدے پئے وے سوڑ دے وچ، او ݙیکھو۔ اے ݙو میرے بیٹا۔ ایمان روزہ رکھݨا، ایمان کوں اٹھا۔ ایمان اٹھدی پئی ہے۔ ایمان، ایمان، ابو روزہ رکھݨا ہے؟ اٹھی، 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 روزہ بالکل ٹائم کشے کائنی وے۔ اٹھو، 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 روزہ رکھݨے تے اٹھی، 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 ٹائم بالکل ختم تھی ڳیا۔ ہݨ نندر اکھڑی ہے ساݙی دیر نال۔ تے اساں وت روزہ رکھویندے ہاں، توں سوڑ پا کے سم بی بی۔ چھوٹی روزہ نہیں رکھدی۔ ملک اڄ تیݙے واسطے ہݨ چیزاں میزاں کٹھیاں کرݨیاں نا۔ دعا منگی تاں اللہ سئیں کنوں، میں وت روز رکشے تے ویساں تاں کوئی پیسے شیسے آسن تاں وت تیݙیاں چیزاں گھن آساں۔ ٹھیک ہے؟ ہاں۔ ولیج ولاگ تے۔ لیکن میں ایں ٹائم تہاکوں ہک اپݨا سرپرائز ݙکھاوݨا چاہنداں، منجھیں دا چھیڑو۔ آندا پئے میݙا بھڑینجا منجھیں کیتے۔ اے ہیوے منجھیں، اے ݙیکھ، ݙٹھے ویسی۔ اے سارے منجھیں، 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 منجھیں۔ اے ݙیکھ، اے منجھ ہے۔ ݙٹھے وے؟ اے منجھیں ہن۔ ایندا چھیڑو تو حویلی ولا ݙے یار۔ چرا گھن تساں۔ ایݙو اے نکر چنڳا مال پئے تھیا۔ توں میں وڑا تاں سہی۔ بادشاہ بندے وے یار، اساں انہاں کوں منجھیں واسطے آکھیا جگہ پئی وے، چرا گھنو، لیکن اے بندہ چریندا نہیں وے، منجھیں ݙریا ودے، آہدے بھئی متاں میݙیاں منجھیں چوری تھی ونڄن۔ اساں ہݨ انہاں منجھیں چوری کریندے پئے سے۔ ہاں وے، کتھوں آئے ودے وے؟ اے مسیت چنݨے والی۔ ہیں؟ چنݨے والی مسیت۔ چنݨے والی مسیت، تساں کتھاں ٻاہندے وے؟ میں ہیڈ تے ٻاہندا۔ اچھا، توں کتھاں ٻاہندیں؟ میں بنگلے ماچھی۔ توں بنگلے ماچھی ٻاہندیں؟ کون تھیندیں؟ انگڑا۔ انگڑا؟ توں؟ کلاتی۔ اے کلاتی تھیندے وے، اے انگڑا تھیندے۔ اچھا، توں انگڑا تھیندیں، اے کلاتی تھیندے۔ اچھا، تہاکوں پڑھیندا کون ہے؟ استاد عمران تے استاد یونس۔ استاد عمران تے استاد یونس۔ ٹھیک، پلا ݙے، پلا ݙے۔ اے اتلیاں کوں تلے گھن آ، متاں دھرک مار ݙیون۔ جگہ بڑی جھکی ہے۔ ایویں توں آہدا پیاں میں، ݙیکھ ہاں۔ اے منجھیں چریندا ودے وے۔ یار ہݨ تاں پاݨی ہوسی، شبنمی ہوسی۔ ہیں؟ میں کہ شبنمی ہوسی۔ جی، جی، احمد گھر تے تھا یار۔ اے ہی وے۔ اے ہی وے۔ تساں کیڑھے سکول پڑھیندے کھڑے وے؟ اساں، میں نکنگلے سکول اچ۔ نکنگلے سکول۔ ڄاݨدے وے؟ او جتھاں ٻالیں دے پیپر نہیں تھیندے؟ ہاں، ہاں، اتھے ہی۔ ہاں، ݙٹھے وے۔ ہک تاں چاؤ چا۔ ملک صاحب، تساں چاؤ، میݙی طبیعت صحیح کائنی، تہاکوں پتہ ہے میکوں روزہ ہے، تاں ول تہاکوں پتہ تاں ہے، جیلے میں روزہ رکھ گھناں تاں ول بس پچھے۔ یار، میݙی ڳالھ سُݨ۔ حکم کرو جانو، حکم چاؤ کرو۔ میݙی جان تے جند، میں وداں تھکا۔ توں کیا ہے، توں کہ منڈھیاں کڈھدا رہ میں ڳیا؟ منڈھیاں کولوں اُتے کڈھدا رہ ڳیا، منڈھ کڈھدا رہ ڳیا، وݙے وݙے۔ منڈھ کڈھدا رہ ڳیا، تاں ول منڈھ کڈھن، جیڑھا کجھ کڈھن، میݙے کول نہیں چاؤ چا، ٹھیک ہے۔ میݙے کول میݙی جان نہیں چاہدا، میکوں روزہ، میݙا ہاں ٻݙدا ویندے۔ یوٹیوب فیملی، اساں آئے ودے ہاسے تھوڑی پارک اچ۔ تہاکوں پتہ تے جیڑھی ساݙی پارک ہے۔ تے لیکن ایں پارک دے وچ آئے سے محمد خان تھوڑا گھمݨ پھرݨ آئے سے، اساں کہ تھوڑا ٻاہر گھمو پھرو، انجوائے کرو۔ اے عورت جیڑھا میݙے نال ٻال نہیں وچیندی۔ ٻال ایہو چاوے، ہݨ میں روزہ رکھی کھڑی ہاں، ٻال وی میں چاواں۔ اے کیڑھا میں ݙو روزے رکھے ہاں۔ توں ݙو روزے کٹھے رکھی کھڑے؟ چل جا۔ میں پتہ تے کتنے روزے رکھے۔ تو پتہ ہے، اڄ میں پنج روزے کٹھے رکھی۔ چل لے ونڄ، لے ونڄ۔ او ݙو تاں کٹھے رکھے، میں پنج کٹھے رکھی کھڑی ہاں۔ میں ڳیا تھک، محمد کوں میں ݙتے تلے چھوڑ، لیکن اے میڈم نہیں وچ آتا۔ میڈم نہیں چاہندی، میڈم پنج روزے کٹھے رکھی کھڑی ہے، ول میڈم کیویں چاوے؟ ہݨ ایندے پیریں تے لڳدے پن کنڈے تھوڑے تھوڑے۔ ہاں، تے ول جُتی تے پئی کیا نہ ودے، توں تلے چھوڑ ݙتے۔ احمد۔ لیکن تساں ایویں کرو، میݙی ڳالھ سُݨو۔ جی، جی، حکم کرو۔ محمد احمد ودے وے روندا، اے ݙیکھ، اے ݙٹھے وے، اے کھڑے وے۔ اے ہݨ ایندے تلے ایندے ہیوے تھوڑے کنڈے، اے جیڑھا نا اتوں ایندی کھڑی وے، اݙوں ماء میݙے نال کھڑی وے جھیڑا لیندی۔ میں تھکی ٻیٹھی ہاں، میکوں لڳا ٻیٹھے روزہ۔ اے روزہ میں ٹر وی نہیں سڳدی، میں ٻاہندی کتھائیں پئی ہاں وے۔ آؤ، اے ٻہہ ڳئی وے۔ ہاں۔ تساں گھر اڄ سحری وی تساں بݨاوݨی ہے۔ اچھا۔ گھر دا کم وی تساں کرݨے۔ اڄ میں کھاݨا وی کائنا بݨیساں۔ اچھا۔ اڄ میکوں اتنا روزہ لڳا ٻیٹھے، اتنا فجر دی میں سجھ دو ݙیکھ ݙیکھ تے ڳالھی تے ٻیٹھے، پتہ نہیں کیڑھے ویلے لہسی۔ پتہ ہی وی۔ اچھا۔ اڄ ڳالھ پتہ کیا ہے؟ ہاں۔ او آہدے نے غریبیں روزے رکھن تے ݙینہہ وݙے تھیندے۔ اچھا۔ اڄ میکوں ݙینہہ وݙا لڳا۔ مارے حالے ٹائم تاں ݙیکھ۔ کیا ٹائم تھئے؟ ٹائم۔ سدھا سدھا ݙسیں ٹائم۔ پتہ میں رووݨ پئے ویساں۔ میں تاں ٹائم، یوٹیوب فیملی ٹائم ݙیکھ گھنو، اے ٹائم ہی وے۔ کیا ٹائم ہے؟ لیکن حالی ٻہوں سارا ٹائم پئے۔ کیا نہیں، کیا نہیں، اݙو ݙٹھے وے جھڑ، اݙو ݙٹھے وے سجھ اتھ ڳیا کھڑے لاوݨ۔ سجھ اتھ ڳیا کھڑے، ایویں ڳیا کھڑے۔ ہاں، سجھ توں اتھیں سم تھی تے بسترا تک میں کہ بھاویں جو کجھ تھی ونڄے، اڄ سالن وی تیں بݨاوݨے۔ اڄ افطاری دا سارا سامان تیں بݨاوݨے۔ میں بݨیساں، میں بݨیساں، میں بݨیساں، میں بݨیساں۔ تساں سمو۔ تے میں تہاکوں اپݨی ݙکھیندا پیاں ہما فاطمہ، جیڑھی ایں ٹائم کم تے لڳی ودی ہے، اے ٻیٹھی ہے۔ اے میݙی دھی چھوٹی ہے، ودی وے، ݙیندا پیاں ہݨے ݙکھائے، اے کھلݨ پئے ویسی۔ ہک ہݨ 10 روپے گھن۔ بائے بائے کرو، یوٹیوب فیملی بائے بائے کر۔ یوٹیوب فیملی کوں کیا آکھسیں؟ ݙسا۔ ہما دے چینل کوں کیا کریں؟ ہما دے چینل ہو۔ اے دی لالش۔ اے 10 روپے گھندی پئی ہے۔ ہما اچھے اچھے کیا کریں؟ کمنٹ کریں۔ ہاں۔ اچھے اچھے کمنٹ کریں۔ ہاں۔ اور ایݙو کھڑے وے محمد احمد خان، اے وی 10 روپے دے چکریں وچ کھڑے وے۔ اے ہن، احمد کوں وی مل ڳئے، احمد دی بھیݨ کوں وی مل ڳئے۔ تے ول اوندی ماں کوں ݙے ݙیوو، اوندی ماں کوں ݙے ݙیوو، اوندی ماں کوں وی ݙے ݙیوو کجھ۔ اوندی ماں گھن گھنیا روز ہے، بس کہ نہ ݙکھاؤ میکوں اے نہ ول میں کجھ کھا گھناں۔ کشے کائنی کھاوݨی۔ ہاں۔ تے ایݙو ہک ٻئی ساݙے نال آئی ودی وے، ہمسائیں دی ٻال چھوٹی جیڑھی۔ او بھڄدی پئی اے، اے بھڄی ویندی وے، او ویندی پئی۔ ݙٹھے وے؟ اے ویندی او ڳئی وے۔ ایویں بھڄی، ایویں جیویں کوئی کیمرے دے وچوں کوئی بلا نکل کے تے چمبڑدی پئی ہووے۔ ایݙو ہک ٻیا کھڑے وے سامݨے گھر۔ ہاں۔ ساکوں کک۔ جھاڑ پھاٹ، جھاڑ پھاٹ، جھاڑ پھاٹ، فل لئی کھڑے۔ لیکن میݙے منہ تے لڳ تاں بس میں کیا کراں، میری ذال نہ ہوندی تاں میں ہائے، ہائے، مر ونڄاں، ڳڑ کھا کے۔ روزہ ہے نہ تاں ڳڑ کھا کے مر ونڄاں۔ لیکن میں ونڄاں ہا لڳا، لیکن مجبوری ہے۔ ایں ٹائم اساں ساول اچ آئے سے، ٻہوں اچھی جگہ ہے۔ اچھی جگہ کیا ہے جو اے اتھاں رادھی پن گھاہ شاہ تے پارک شارک، اساں ایویں ٹھرا کھادی پئے سے۔ تہاݙا ساکوں ویڈیو تہاݙی اچھی لڳے نا ساݙی، تاں تساں ضرور ݙیکھݨے۔ اور رڄ تے ہاں، گھر سیل سیل کر گھدی ہے۔ تے اڄ میں آکھ ݙتے، اڄ میکوں روزہ لڳا ودے ڈھیر سارا۔ اچھا۔ اڄ سارا مطلب سالن جو کجھ بݨاوݨے، اچھا۔ اڄ تسی بݨاوݨے، میں نہیں بݨاوݨے۔ اچھا۔ ہاں۔ یکا؟ ہاں۔ چلو سئیں، میں جیڑھا نا، اے میݙے نال آندی پئی ہے۔ یکا سالن میں بݨیساں۔ یکا سالن نے بݨاوݨے، میں اڄ رکھی ودی ہاں پنج روزے کٹھے۔ تے اڄ میں سالن پتہ ہے کیا بݨاوݨا چاہندا پیاں؟ بݨاوݨا پیا؟ میں اڄ بݨیساں وے مٹر اور گوبھی اور تے چکن۔ اور اڄ مکس کریساں ساریاں چیزاں تے مکس کر کے تے اوں توں بعد ولا ݙیکھسوں سالن کیویں بݨدا۔ پہلی دفعہ اینجھا سالن اساں بݨیندے پئے، ݙیکھدے ہیں کیویں بݨدا ہے۔ ہاں، پہلی دفعہ۔ بݨایا اینجھا سالن۔ لیکن اساں کہ چلو بݨا کے ݙیکھوں۔ ہاں۔ تے ݙیکھوں کیویں بݨدا ہے ایں ڳل۔ اللہ خیر کرے۔ اے ساݙے نال ہمسایاں دی ٻال آندی پئی پچھوں پچھوں۔ ہاں، ہݨ ولا بھڄ ونڄے۔ نہ کیتے وی تے ولا بھڄ ونڄے۔ بھڄدی۔ تے لیکن ہݨ اساں آ ڳئے سئیں ڳلی دے اُتے۔ ہاں، اپݨے گھر دے نزدیک آ چکے ہیں۔ نزدیک آئے کھڑے سے تے سامݨے واقعی میکوں گھر تے شک ہے، تریمت جھاتیاں پیندی ہے۔ اے شودا میرا پایا ݙیکھ، میں ویڈیو ݙیساں، نظر نہ لڳ ونڄے تو۔ نہ، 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 میں کوئی ویڈیو پیساں کہیں ویلے تریمت کوں۔ یوٹیوب فیملی تہاکوں ݙکھیساں ایہا تریمت پا کے۔ چوری پاوݨی پوسی پیساں تہاکوں کہیں ویڈیو دے وچ۔ صحیح ہے، ضرور۔ صحیح ہے۔ تے ضرور ݙکھیسوں۔ ایں ٹائم اساں آ ڳئے سے اپݨے گھر۔ اے میڈم صاحبہ چڑھن۔ ٹھیک ہے، اساں آن کیمرے گھر آئے کھڑے سے، آن کیمرے دے نال گھر آئے کھڑے سے۔ تے کیا آکھݨا چاہندے وے گودا؟ Bye bye. اشو دا ساری جوانی بسترے وچ ٻیٹھا رہندے۔ یوٹیوب فیملی دعا کیتی کرو ایندے واسطے۔ اشو دا بیمار رہ کے کل تاں سروں ݙاڈھی طبیعت خراب تھئی ہے، لیکن اڄ ماشاءاللہ کوئی طبیعت نہیں، ٹھیک ہے۔ ایݙو ودی وے میڈم۔ میڈم تھک ڳئی ہے، بہت زیادہ تھک ڳئی ہے، سیریس تھکی ٻیٹھی ہاں۔ اچھا۔ بہت تھکی ٻیٹھی ہاں۔ ݙاڈھی تھکی ٻیٹھی۔ اڄ میں پتہ نہیں کیوں روزہ لڳا ٻیٹھے۔ پتہ ہے میں روزہ کیوں لڳا ٻیٹھے؟ سویرے میں روٹی کیا نہیں کھادی صحیح صحیح۔ اے، روٹی کیا نہیں؟ روز the time بھی تھوڑا ہے، کئی وار میں کیا کراں؟ اچھا۔ چلو اللہ خیر کرے، شام کوں رڄ کے کھا گھنیں۔ ہاں، بݨیسوں تاں رڄ کے کھاسوں۔ ٹھیک ہے۔ اے اساں مٹر سٹ ݙتے ہن، مٹر مطلب کٹ ݙتے ہن، طبیعت صحیح کائنی، بس مٹر وی کٹ ݙتے ہن تے گوبھی وی کٹ ݙتی۔ اڄ اساں بݨیندے پئے ہیں گھر دے وچ مٹر تے گوبھی۔ تہاݙے نال ویڈیو وی کوشش کریسوں شیئر کریسوں۔ ایندے وچ مرچاں پئن تے دھنیا وی پئن تے۔ کچن وچ میں آ ڳئی ہاں، سالن بݨیندی پئی ہاں، طبیعت میری ٹھیک ہے کائنا، بخار تھی ڳئے میکوں ٻہوں ہی زیادہ، سارا ݙینہہ اڄ دھپ تے ہی ستی پئی رہ ڳئی ہاں۔ تے اچانک طبیعت خراب تھی، صبح تے ٹھیک ہئی، میں روزہ وی رکھیے تے ولا اچانک ٻہوں زیادہ میری طبیعت خراب تھی ڳئی۔ تے ہݨ کیا کروں، سحری وی بݨاوݨی ہے تے گھر ٻال وی سنبھالݨے، تے ایں ڳالھوں کچن وچ میں آ ڳئی ہاں۔ سالن بݨیندی پئی، تہاݙے ویڈیو شیئر کیتی، اڄ میں بݨیندی پئی ہاں بند گوبھی تے مٹر دا سالن۔ تے تساں دعا کرݨی ہے میری طبیعت جلدی ٹھیک تھی ونڄے تاکہ میں کل وی روزہ رکھاں، کیونکہ میں نہیں چاہندی کہ میں روزیاں کوں چکاواں، کیونکہ ماہ رمضان ہک سال دے بعد آندے، تاں والا انسان کوں یکے روزے رکھݨے چاہیدے ہن۔ تاں میری طبیعت اتنی زیادہ خراب ہے کہ تھیندے انسان تاں بس میں آکھ ݙیندے۔ تاں کچن وچ میں سالن بݨیندی پئی، تاں اڳوں دی ویڈیو وی شیئر کریندی رہ ویساں۔ ݙیکھو اے سالن میں سٹ ݙتے، ایندے وچ بند گوبھی وی سٹ ݙتی ہے تے مٹر وی۔ تھوڑی دیر سالن اتنا پہنچ چکے۔ اللہ آ چکے، ٹینشن نہ گھنو تساں۔ چلو، اے تہاݙا کوڑ کائنی چلݨا اڄ۔ اینڈ they اُتے جو ہی تھی ونڄے نا، کوئی مالک بݨے، اینڈ they اُتے جیڑھا مالک بݨے نا، اوندی تختی اوندی۔ ٹھیک ہے، تساں مالک بݨو، کوئی مسئلہ نہیں۔ میں ویندی پیاں، روٹیاں بݨاوݨ ویندی پیاں تے ہݨ واپس آندی پیاں۔ اوندے ساݙا افطاری the time مطلب نزدیک آوݨ والے تے ساݙی افطاری بالکل ریڈی تھی چکی ہے۔ اتھاں پکوڑے وی ہن، اساں تھوڑے پکوڑے وی گھدے ہن۔ میرا شوہر گھدی ادھر تے ایݙے سالن میں جو بݨایا او بند گوبھی تے ایندا۔ تے ایݙو اے وی روٹیاں وی ساݙیاں بݨ ڳیاں۔ تے ہݨ ساݙی مطلب سحری بالکل ریڈی تھی چکی ہے، افطاری ساݙی۔ تاں اللہ دا شکر ہے، ٹائم we تھیوݨ والا ہے۔ سحری the time بالکل اوکے تھی چکے، تقریباً 1 2 منٹ رہ ڳئے۔ چلو میں ہک اپݨے ویوراں نال تھوڑی ڳالھ کر گھناں۔ ڳالھ اے ہے کہ ماہ رمضان ہے، نماز پڑھی کرو، رمضان شریف دے روزے رکھے کرو، چنڳے چنڳے کم کیتے کرو، کیونکہ پتہ کائنی زندگی دا کہ واپس ساݙی زندگی وچ اے ماہ رمضان آ سڳے کہ نہ آ سڳے، کیا پتہ ساݙا اے ماہ رمضان آخری ہووے۔ تے ایں ڳالھوں جتنی وی تھی سڳے اللہ دی عبادت کرو، اللہ کوں یاد کرو، پنج وقت نماز پڑھو۔ میݙی اے ریکویسٹ ہے۔ صبح تاں میکوں زیادہ تھی ڳیا بخار، تے ایں ڳالھوں بس میں کم کھاں، مطلب سالن تے میݙے شوہر بݨائے تے میں بݨائی ہے روٹی، تے ایں ڳالھوں سب کجھ ریڈی تھی ڳئے۔ تے بس ہݨ ٹائم تھیوݨ والے، میں آکھیا چلو تھوڑا ہک ولاگ وی تہاݙے نال شیئر کر گھناں۔ اللہ دا شکر دے نال روزہ اساں کھول گھدے تے نماز وی پڑھ گھدی ہے۔ تے میں آکھیا ولاگ اتھیں ختم کراں۔ میݙا چینل تہاکوں چنڳا لڳے تاں اوکوں لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ تے میݙے کیتے دعا کریسو کہ میݙی طبیعت کل بہتر رہوے تاکہ میں کل وی روزہ رکھاں۔ زندگی رہ ڳئی تاں کل وت نواں ولاگ بݨیساں۔ اڄ کیتے وت اللہ حافظ۔